ڏينهن زيب النساء مخفي سرمو پئي پاتو، اک چهنبجي پيس. ان اک مان سرمي وارو جيڪو لڙڪ ڪريو، اهو ڏٺائين، اڙي ابلق جو موتي ته اهو پيو آهي. در ابلق ڪسي ڪم ديد موجود وري هيٺان سٽ ٺاهي انهي بادشاهه ڏانهن ڏياري موڪليائين ته مگر اشڪ بتان سرمئه آلود. مگر انسان جي جسم مان يعني اک مان جيڪو لڙڪ ڪري ٿو سرمي وارو اهو ابلق جو موتي آهي. انهي شاعر انهي شاعر سان ملاقات ڪرڻ جي خواهش ظاهر ڪئي. نياپو زيب النساء مخفي تائين پهتو. پيء چيس، بابا تون نياڻي آهين ۽ ڌارين سان نٿي ملي سگهين، تنهن جي ڪري شاعري ۾ هن کي جواب ڏيئي ڇڏ. پوء شاعري ۾ جواب ڏنائين. هن کي چيائين، در سخن مخفي منم چون بوء گل در برگ گل. در سخن مخفي منم چون بوء گل در برگ گل. آئون پنهنجن آئون پنهنجي شاعري ۾ ائين لڪل آهيان، جيئن خوشبو گلاب جي گل جي پنکڙين ۾ لڪل هوندي آهي. گرچه بيند، جيڪڏهن مون کي ڏسين ٿو، ميل دارد، ملاقات ڪرڻ چاهين ٿو ته در سخن بيند مرا، منهنجي شاعري ۾ مون کي ڏس ته اهو ابلق جو موتي رنگ جو ڳورو آهي، ڪلر ڪري آيو آهي، اهو ابلق جو موتي گل حسن لاکو توهان جي سامهون ويٺو آهي. گل حسن لاکو نالو ۽ ذات ٽن ٻولين ۾ آهي، گل، ايراني فارسي ٻولي جو لفظ آهي، حسن عربي ٻولي جو لفظ آهي، لاکو ته هونئن ئي پنهنجي سنڌي ٻولي جو لفظ آهي. هي ٽمورتي جيڪا جنهن کي چئجي يا ٽي لفظ گڏيل آهن، اهي گل حسن ۾ موجود آهن. اهي خوبيون، اهي خاصيتون اسان جي گل ۾ موجود آهن. سن 2010 کان وٺي هن دوست سان منهنجو واسطو پيو، جڏهن مون ڪتاب لکيو پئي سنڌ جا ٽنڊا تحقيق ڪندي ڪندي گهمندي ڦرندي اچي ٽنڊي آدم نڪتس. منهنجو هي ريلوي اسٽيشن ڪڏهن ٺهي آهي اهو سن ڪنهن کان پڇجي، وڃان ته هي همراهه ويٺو گولٽي سگريٽ جا ڪش هڻي سلام عليڪم وعليڪم سلام ابا ڪير مڙس سائين ڪٿان کان آيو آهين نالو تعارف ٿيو بهرحال سائين جن پوء جيڪا معلومات ڏني. سن 2010 کان وٺي هي ايڪيهه پيو هلي، سائين جن سان ٽهڪ قائم آهن ۽ اسان جي صحبت ٽنڊي الاهيار ۽ ٽنڊي آدم جي وچ ۾ جيڪو رابطو ٿيو گل سان اهو گل ڪوماڻو ڪونهي ۽ هي ڌرتي جو عاشق هن سان محبتون هن سان پيار وري ڳانڍاپي جو جيڪو اسان جو محترم رهيو اهو اسان جو پيارو ساگر ڏاڏاج جڏهن اسين هتي پهتاسين تڏهن بلڪل ائين پئي هليو ڪنهن مهل هيڏانهن پيو وڃي ڪنهن مهل هوڏانهن پيو وڃي مون چيو چاٻي تي پيو هلي ڇا پيو ڪري مون چيو توکي ڇا ٿيو آهي چي يار همراهه ڪم وارا آهن ئي ڪونه جي ڪم ته ڪرڻو آهي. مسلسل جدوجهد جي علامت آهي منهنجو ساگر جيڏي مهل فون ڪر جواب ڏيندو جيڏي مهل ميسيج ڪر جواب ڏيندو. هي مهرباني آهي. انهي کان پوء اسٽيج تي ويٺل جيڪي به منهنجا دوست، منهنجا محترم سائين، توهان جا ڏٺل وائٺل، اسان جا پيارا ۽ پنڊال ۾ ويٺل، ڳالهه پئي هلي ته گل جيڪو آهي سو ڌرتي جي محبت جو شاعر آهي. ڀلي عشق ڪر تون، ڀلي عشق ڪر تون. ڀلي عشق ڪر تون، ڀلي عشق ڪر تون، تنهنجو عشق اعليٰ، تنهنجو عشق بالا، تنهنجو عشق پورب، تنهنجو عشق دبئي، تنهنجو عشق يورپ، تنهنجو عشق لنڊن، تنهنجو عشق قلبن جا رنگين شيشا. تنهنجو عشق قلبن جا رنگين شيشا، مگر عشق منهنجي جون خبرون ڇڏي ڏي. مگر عشق منهنجي جون خبرون ڇڏي ڏي، مگر عشق منهنجو سنڌو جا ڪنارا، مگر عشق منهنجو جهنگارا بجارا، مگر عشق منهنجو ٻنگهاڻ ۽ ٻهارا، مگر عشق منهنجو لڪي جو جبل آ. مگر عشق منهنجو لڪي جو جبل آ، مگر عشق منهنجو درازا جي ڌرتي، مگر عشق منهنجو کجيون خيرپور جون، مگر عشق منهنجو وتايي جا گفتا، مگر عشق منهنجو ڪارونجهر جي چوٽي، مگر عشق منهنجو هي جيجهو جا جهرڻا، جيجهو. ڪارونجهر مان 12 نديون نڪرن ٿيون، وڏي ۾ وڏي جيڪا ندي نڪري ٿي آڌي گام جي ڀر ۾ الهندي پاسان ان جو نالو جيجهو آهي. مگر عشق منهنجو جي مگر عشق منهنجو آ جيجهو جا جهرڻ جهرڻا مگر عشق منهنجو آهي ڪاسبو مگر عشق منهنجو آهي ڪاسبو مگر عشق منهنجي جون خبرون ڇڏي ڏي مگر عشق منهنجي جون خبرون ڇڏي ڏي توهان جي دوستن جي وڏي مهرباني الله سائين توهان کي خوش رکي پويان ڳالهائڻ وارا همراهه ويٺا آهن تمام گهڻو ڳالهائيندا ۽ اسان جو خاموش نظرن سان ڏسندڙ جيڪو نور چاڪراڻي صاحب آهي. ڀاء امام بخش بلوچ کي چيائين ته تقرير به يا جيڪا تون ڳالهه ڪرين ٿو اها به سر سان ڪجي. اتي مون کي مولانا عبدالرزاق ميکو ياد اچي ويو. الله سائين توهان کي خوش رکي.